tires on the southern coast of Yemen. A small boat has arrived on the beach, carrying a group of Somali refugees. Exhausted, hungry, and dehydrated, they need medical treatment after an arduous journey. This is a regular occurrence on these beaches as Somalis continue to flee their homeland to Yemen. In this program, we meet some of these refugees who traveled in what they call boats of death. We hear from aid agencies and governments about how they're dealing with this influx of illegal immigrants. And we track down the people smugglers who trade on the vulnerability of often desperate people. In 1991, a civil war started in Somalia in reaction to the repressive regime of longtime President Siad Barre. Since then, Somalia has been ruled by a series of weak governments, warlords, insurgents and counter-insurgents. Somalis have long wanted to escape the violence and instability. سياد بري استلم الحكم بانقلاب عسكري في عام 1969 كان يستخدم نظام الدكتاتوري البوليسي حتى وصل الأمر إلى ازداد سوء التردي الوضع الاقتصادي بشكل كامل ففي التسعينات الناس الوجهاء العقلاء في المجتمع فكروا أنهم يقدموا مبادرة فبدأ يعتقل مجموعة كبيرة منهم حدود 50 بدأت اغتيالات وانفلات الأمن في العاصمة ومن ثم وجد سياد بري نفسه كده حتى الانشقاقات عسكرية وبعدها نصحوه بالرحيل لينقذ حياته بعد القبائل اللي تداركوا اختاروا علي مهدي على أن يكون رئيسا للبلد عيدي طبعا اعترض وحصل معنا معركة شرسة وطاحنة بين الفرقاء الإخوة الأعداء فدمرت الأوضاع بشكل كامل ما تبقى منها الهجرة بدأت عام 91 بعد انهيار الحكومة المركزية في الصومال لكنها اشتدت بعد زعماء الحرب إنه كثير من بقية الصوماليين الذين لم يهاجروا سابقا بدأوا يهاجرون على الرغم من أنفهم كثير منهم وبعد حروب داخلية صراحة حتى قتل كل عشيرة فيما داخلها راها شريف أبو بكر is a mother of eight who arrived in Yemen from Somalia in 1991. Falastiin waxay uurku ku yeelatay ayadoo 19 sano jirto gabadhii waa xoogeen nimankii markay xoogeen ayadoo 19 sano jirto gabadhii uuray bixisay uurku markay bixisay oo gabadhteedana uurku arkay horteedana lagu xoog magaalada dhanba waa markaas waa markaan aan ka soo haajirnay saas uurku bixisay dadkeenoo dhana soo baxay doon weynay soo raacay waxay soo raaceen baabuur boosaasan waxa waya doonta anaka waa markaan soo raacnay dad badan aan ahayn waxaan ahayn 600 aan ahayn oo bini aadana xooga waxaan soo soconay saddex biri aan soo soconay saddexdaas biri waxba lama cunin dadku waxba ma wadan yemen markaan nimiday xeebta markaan u soo dhownahay waa naloo diiday inaan yemen soo galno alxaasin nimankii iska lahay doonta lahay waxay wateen laashay wateen laashkay tuurteen yemantii aadeen waa soo heshiiyeen casirkii nala dejiyey marka rootina naloo keenay aan cunno biyana naloo keenay nalana ilaa habeenka nala dejinaya
meenadaan waxaan joognay saddex bir meenadaan halka soo wada madina shicib aan halka keenay madina shicib aan joognay dagaalkii aan ugu dhacay waxaan abyana muxuu ahayd nalgee abyan dagaalkii aan ugu la dhacay aljaxiina hadana aan nalgee gadaal dambo abyana deganayn abyan markii dagaalku ugu la dhacay muxuu ahayd kaararkeen waa naga gubteen wixii lacag ahay waa naga gubteen waxooga lacag lacagaan iska haysanay waa ka soo tagay UM dambaba waxba raashina kama cunin aan mana ka qaadan meeshaas ay ugu dambaysaa. Many Somalis use Yemen as a transit point to the Gulf or beyond to Europe. Yemen abides by the terms of the UN Refugee Conventions, but it also gives Somalis special treatment as the only nationals to be granted refugee status on arrival. They're entitled to work and can choose to stay in refugee camps or elsewhere. يلجأ هؤلاء اللاجئين الصوماليين أغلبيتهم من الصومال إلى اليمن لقربها من دولة الصومال وفي نفس الوقت أيضا العلاقات الممتدة الحضارية الممتدة ما بين اليمن والصومال وأيضا لأن اليمن في عام 1991 استخدمت سياسة الباب المفتوح التي ما زالت قائمة إلى الآن في استقبال اللاجئين الصوماليين بمعنى أنه بمجرد وصول أي لاجئ صومالي إلى أرض اليمن يعتبر لاجئ من الوهلة الأولى اللاجئين الصوماليين أول ما يوصل لهنا يستقبلوهم يسجلوهم يعطوا لهم وجبة غذائية أيضا في نفس الوقت هنا المريض منهم ينقل إلى العيادة والمصاب الأكثر ما يقر الطبيب ممكن نقله إلى أقرب مرفق صحي في المحافظة إما المخا على مسافة 70 كيلومتر أو على تعز حوالي 182 كيلومتر بعد ما ينزلوا اللاجئين بنعطيهم وجبات سريعة كالبسكويت وغيره بعدها بيطلعوا إلى سيارات النقل للانتقال إلى المراكز طبعاً في المراكز بيتلقوا ثلاث وجبات بعدها اللاجئين الصوماليين حوالي 75% إلى 80% بيطلبوا الانتقال إلى خرز نحن نغذيهم فترة 5 يوم بعد الـ5 يوم نوزع عليهم المواد الغير الغذائية كالخيام والفرشان وأيضاً نوزع لهم راشن شانهم شان اللاجئين المتواجدين داخل مخيم خرز Mogadishu is the capital of Somalia, but is in the war-torn south and one of the most dangerous trouble spots. Refugees can take days to make the journey on foot to the port of Bosaso on the northern coast. From there, they might take a small boat on one of the three main routes across the Gulf of Aden to Almakala, Shabwa, or Aden itself. The 300-kilometer sea journey can take 3 days in a small fishing boat and is fraught with danger. People smuggling can be a lucrative industry. It's a shady world of middlemen, agents, and boat owners. bishii waxaan baxnaa adigu laba jeer ugu badnaan laba jeer aan baxnaa maayo waxba lama kulanaa si habeen baan baxnaa habeen xero meeshu mugdi aan baxnaa marka saasaan ku tagnaa waqti habeenna waa galnaa nalamaba arkada maayo waxba baasho ku qalibantay iyo waxa sugi badanaa dadka u baabacaan But there are other dangers for the refugees, especially from the people smugglers themselves. كنا 62 نفر. الغالب كانت صغير صغير صغير. لذلك يعني كان مكان ضيق الناس المهربين ما يحترمون الناس يعني معهم عصايات حديدة يعني أنت حتى لما تتحرك شوية هم بيضربوك رأس وبيكسروهم رأس بيدموك أو لما تتكلم كثير يرموك في البحر لذلك لما وصلنا إلى الجبال يعني هم كانوا خايفين من حراسة البحر قالني واحد نقدل هذا المعاق إلى البحر لأنه وزنه شديد لذلك أنا دخلت في الداخل الماء وشربت الملح
بعدما دخلت في داخل البحر مرتين وعلى الأخير أنا هم خرجوني إلى الجبال. هربوا ناس، تركوني وحدي ما بين الجبال. أقول أن اليمنيين ساكنين ساحل البحر. كان معه تليفون واتصل إلى المفوضي، قال واحد معاك صومالي ما بين الجبال من شواد هكذا، قالوا قال لهم تعالوا. واجران لكن عاد بغيرين فوليوم كيلة هايين سنة كذا ميسا واسيران يعني وايو إن أنا هنا برج حبت وايل لنا ومو أقول إنه يوم ترافقين يعني دعانين بنادم كنا ويا كن يا وهي كدعي وبدأ كدعي وايو صحيح مضيير يربي راعي يعني مطور كي كيستاقي يبي يلعن بدت كي أم بيقول لنا يعني حبت يا الوداعنا يا كوس قاردي ودنا عارف تندرس كنا بس هو اليوم يصحي مدي دورين يعني مركو ويا كن تقول بعد تدعيلة هاي هي ما ترافق أنا قلنا عاد بنو إلى لنا احنا هنا في قطاع البحر الاحمر سندت لنا مهام وكما هو محدد لمهام مصلحة غفر السواحل وهي المهام الاساسيه والمتمثله في مهام الانسانيه في البحث والانقاذ ثم مكافحه الهجره ثم مكافحه القرصنه والمساعده على الهجره غير المشروعه وتظاهر حد لها. سواحل البحر الاحمر 2400 كيلو ونحن في خفر السواحل لم يكن لا يوجد لدينا الا في قطاعين محددين وهي قطاع البحر الاحمر وقطاع خليج عدن وباجزاء محدده وباماكن محدده ولا زالت تسند اجزاء من السواحل الى البحريه اليمنيه واما ان الامكانيه التكثيف هذا لا تكفي في امتداد الساحل 2400 كيلو اجتماع عدات ووسائل وامكانيات وافراد وهذا يتطلب جهد وميزانيه والميزانيه والجهد فيه خاصه في الاوضاع عندنا السياسيه هذا الايام يعني لا زال متدني ومدهور. Despite the challenges they face, the Yemeni Coast Guard do sometimes force the boats to divert and take longer, riskier routes. As a result, accidents at sea have become more common in recent years. يعني لا تستغرب عندما تأتي إلى الشاطئ وتجد 154 جثة موجودة في وقت واحد. كانت عندنا أعوام للأسف الشديد فيها ذروة كنا تقريبا بشكل يعني شبه يومي معظم الغرق كان من الحمولة اللي في القارب لأن الحمولة يمكن تصل إلى 4 أضعاف حتى أننا اضطرينا بفتح 3 مقابر خاصة للمهاجرين أو اللاجئين من القرن الأفريقي. According to the UN, there are around 250,000 registered Somali refugees currently living in Yemen, but the actual number could be even higher. الكثير منهم يعزفون عن القيام بالتسجيل ولذلك يحصل التباين بالطبع لهذا انعكاسات كبيره جدا يعني عندما يعني المسجل المفوضي سامي اللاجئين 140,000 وما يزيد وبين مليون ويعني مليون ناجع تقريبا يعني عدد الامم المتحده انا بشوفه عدد يعني غير منطقي صراحه لكن ليس دقيقا أن نقول مثلا مليون أو مليون وشوي أو لأنه هناك عدد المسجلين وكذلك في هناك مسافرين كثر. This is the Kharaz refugee camp where large numbers of Somalis have been living for 13 years. For some, it's a permanent home where they've got married and had children. We were just gathering and at that time government allotted a land to establish the camp. By that time the host community also claimed that this land belonged to them. So the government decided to move from Gehan to Kharaz refugee camp. في العام 2001 يوليو كان هو بداية انطلاقة وتأسيس مقيم خرز. المقيم يقع في محافظة لحج. مساحة المخيم تقريبا 2 كيلومتر مربع عدد اللاجئين الموجودين بالمخيم يتراوح ما بين 16,000 إلى 17,000
لما وصلت بالصفة الخاصة بهذا المركز نيو ريبل الشهر الرابع عام 2011 لما الآن أنا أعيش في نيو ريبل أنا أعيش هنا وحدي يعني بلا أهل ولا أقرباء عام 2012 لقيت واحد مدير راح الآن وكلمته ولما كلمته من قضيتي كان كتب لي ورقة تحويل للمستشفى مستشفى الجمهورية بعدن ولقيت أنا هناك دكتور العصابات دكتور أصبحي ولما شاف حالتي الدكتور قالني الحمد لله في النتيجة لكن ما عندنا قدرة مثل هذه العملية دي عندي البواسير وألم يعني داخلي البطنية يعني أنا ما أقدر أمسك البول It's not uncommon in this part of the world for long-time refugees to feel that their condition has been forgotten. Some have lost faith in the UN and other aid agencies and feel they don't do enough to help. بدأت أن أعبر رأيي بالرسمة. أول مسؤول أنا لقيته هذا كان هو. وسألته أنا يعني ما يساعدني أنا إنسان معاق قالني أنا ما تغصني أنا ولما أنا كثرت السؤال وقلت له Can you help me please قالني أسكت وهذا الصور الثاني يعني لما خرج التهريب من بحر ويجي هنا يقول لهم روح إلى الـ UNCR و UNCR تقول إن الحماية إنترسوس روح إنترسوس وإنترسوس تقول روح أدرا وأدرا تقول ممكن أنت مريض روح إلى CSSW وCSSW تروح تقول ممكن أنت جائع روح إلى WFB والWFB تقول يا أخي ممكن ضروري يعني لك أن يكون ساكن ما عندك ساكن روح إلى SHS لما وصل إلى SHS يعني مات ودفنه يعني من فين UNCR بعدين؟ ما فيش UNCR UNCR is engaged through its partner in providing many services which starts from basic health facilities, education, income generation activities, livelihood, training, vocational training, and other training like I can say computer trainings and other skills. الخدمات داخل المخيم الخرز يعتبر خدمات شبه معدومة. الجانب الصحي والجانب المعيشي والجانب التعليمي كله مقصر من داخل المخيم. معزول تماما عن المجتمع المحيط به او المجتمع اليمني وحتى اذا ما اراد اللاجئ ان ينتقل لاقرب نقطه حضريه فانه ياخذ رحله طويله الى هذا المكان تتكلم يتطلب منه دفع مبالغ ماليه تفوق قدرته الماليه. لا يعتبر ما تقدمه المفوضية هو الوضع المثالي للغذاء وما يقدم على برنامج الغذاء العالمي هو الوضع المثالي للغذاء صحيح كميات تكفي للبقاء على الحياة عندي لاجئ ولد في المخيم ونشأ وتزوج والآن عنده أولاد فيعني من غير المعقول أني أنا أعطيه الستاندرد حق اللاجئ اللي هو شهرين 3 أشهر 6 أشهر يعني هل معقول هذا الشخص 20 سنة وهو أنا بوزع له فقط رز وزيت بدون أي إضافات قد تعطى هذا الراشن إنما لا يوجد أي خضار أو أي شيء مدعمات للاستخدامه عشان يطبخوا هذا الأكل هذا يخلق كثير من المشاكل مثلا تهجمهم على بعض بعض الأحيان يكونوا عصبيين جدا يجوا للمراكز يطالبوا بمساعدات مالية عشان يشتروا هم المتطلبات الأخرى للحياة هناك بعض اللاجئين داخل المخيم وهم يعملون في بعض الأعمال ولديهم أعمال يعني تقدر بأموال يعني مقدرة وهنالك بعض اللاجئين ليس لديهم وهنالك من يعمل لدي المنظمات العاملة
التي تعمل على الشراكة معنا. هنالك كثير من النساء يعملنا في المناطق الحضرية في المنازل، ويعملنا حتى في مجالات أخرى من الأمن. مركي أنتقني وحان لكولني نولول آد وأدق وأنا في لينين إن حيوتيك سوماليا تهي كنوجين مركي إنتان أنتقي كور آدي آد وحيهد نولول أن أقوها سيسو إنتا بين آدم كو يكون أولادان أدونك تاسو عليه كرنو قابس بدن أيا كنجري وعن كل هذا الناي لولاد اليمن وعن كل هذا الناي UNHCR نسيب دخو وحيلا هذا وين ولا قبدي لنا يعني حياتنا دالحين ما عندنا تعليم. دالحين بقى تشوف واحد صف تسعة صف تسعة صف تسعة ما يقدر يكتب اسمه. والله العظيم دالحين أدور شاهي، شفت العلبة هذا قمران بالشاهي العظيم وغصما بآيات الله، ما عندي مادة الغداوية. والله العظيم دالحين أنا دالحين اللي أكلمك جوعان، أنا دالحين اللي أنا أكلمك بنفس اللحظة هذه جوعان وقسما بآيات الله. 9 كيلو دقيق، نص كيلو سليب، فهمت؟ ونص كيلو سكر، كيف لاجي يقسمها؟ وله كم الرز؟ 4 كيلو رز، نص كيلو سكر، نص كيلو سليب، كيف يقسمها اللاجين؟ حياة الأكل أوريك، المعيشة 30 يوم، فلا طماط، لا يعني سليب منتهية. البدو مسلحين هنا، دالحين المستشفى مبندة للبدو مشان يعطيهم شغل، بندوا المستشفى. قسم عصاب الناس اللي حاله اللي كان تاخذ الحبوب موقف، دالحين روح زور المستشفى مفتوح امرجنسي بس بالبدو الصبح بندوا المستشفى مشان ايش؟ يستلموا حقهم، يعني لهم رشوه. Coming up, the problems faced by educated Somalis who live and work in Yemeni cities. إلا رحت عند الشرطة وقالت يعني هذا الشخص نسب لي مادة لي زلط حقي، وهذا قال لي آخر مرة إذا يعني زيت كلامك يعني بارفع عيدي قاليك يعني. And the ruthless behavior of some people smugglers towards their unsuspecting victims. نربيهم في حفرة نضربهم إلى يدفعهم فلوس. Somalis have been fleeing their homeland to Yemen since 1991. The sea journey can be so treacherous that the refugees often refer to the smugglers' vessels as boats of death. Many find their way to the Kharaz refugee camp in the south of Yemen. But it's not big enough for the estimated 240,000 Somali immigrants. Albasa Tin is a shanty town in Aden with a high concentration of Somalis. Jobs are scarce and many depend on aid agencies for handouts. wax kale wax isiiya iyo wax i mucaawineeya ma jira. Mararka qaar derbiyada iska fadhiistaa waa isnacaa. Hadda indhihiiaba eber ka naqdayba dhagxiyaaba haraatana suulasha eber dhagaxa eber iga siiyey. Tuugsiga waxaa laga soo tuugsahaa 60 kilometer, tuugsigay waa soo gaabtay 40 kilometer oo tegey, aragtidayduna waa yaraatay. Hadda tuugsigii waaba tabara waa hadda komboshinkaana gurbiya caagagan iyo komboshinkan. Hadda markaa iga tagtiin biibitooyinkaan tagaa meelaha wax lagu cacabaa iyo biibitooyinka iyo meelaha ii dhadhow komboshinkaasan soo gurbiyaa. Caagaga keeladiisa keeladeedu waxbaa 50 riyaal, komboyinkaaba qaali ah waa 100 riyaal hadday keelo kuu noqoto. Marka 50 iyo 50 haddaa hela aniga rubax sokoraan kusoo gadaa, 50 rootian kusoo gadaa, waa kala googooyaha kan jaban siyaha kan jaban siyaha shaahigana waa siyaha.
اكسر هذه. والله صومال ودن كان واي انا سكن قنان وا اسك في عنت لكن صومال وحان او نق كان وانا جعلها اني صومالي وانا نعبه مدهاي ودنكي واي بلس وحان او نق كان دور في بدل عجره او واحد جعش كو ديده يعني وحان او نق كان غورغين انكا مركان سو بخاي اني غورغي ماشانا امد غورغي وا سو غتاي المهي سعودي أنا دري ويلش سعودي دري سدح ويل قولوا مركان سوق ذاك بعد هلا ما بلاد وجوه والترحيل هل أسبوع وجوه والترحيل هلا سدح بلاد جوه والترحيل لا أكثر ساسة بكون ما أتبع أو قولوا كم مدة أنك ديدا قولوا إيه مجرى إلما أدار كات مجرى إيه دوت مجرى أنا قدت إيه مجرى لما تنقفض صدق قفض وارد ما هي إلمي ولا حيد الألين إنتين جينا إنتين كنت دقة صومالي مركان عادي Many refugees have moved out from camps and have settled in urban settings. UNHCR was relatively late, I have to admit, to develop a policy to address the needs of refugees in urban settings, because one of the challenges is that they are spread out and it's not easy to reach to, out to families in urban settings as you can do in camps. However, since the last 10, 12 years, we have put in place an urban policy for refugee assistance and protection. من الناحية المعيشية دائما الاعتماد لازم يكون ذاتي. فالواحد يعني هو اللي لازم يشتغل هو اللي لازم يوفر المنظمات والمفوضية تدعم الأشخاص الفئات الأكثر ضعفاً مثلا في جانب الصحة والاستشارة مجانية بعض الأدوية متوفرة في المركز الصحي لكن البعض الآخر أنت المجبر أنك تشتريها في المدارس حتى المرحلة الثانوية إنما المرحلة الجامعية أبداً لا يحق لهم دراسة مجاناً إنما المفوضية هي اللي تقدم منح لمجموعة من اللاجئين الصوماليين حتى في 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 الشارع اليمني رغم شظف عيشهم ورغم فقرهم الا انهم تجدهم اقل تسولا من من لاجئين اخرين هم اما ان يعملون في تنظيف السيارات او في مهن يتعامل معها اليمنيين بدونها لكن يكسبون من عيشهم The capital Sana'a has the biggest urban refugee population in Yemen Although Somalis do find work here, they're still poorly treated and seen as a burden on society. Yemen's political and economic problems in 2014 have made the situation worse. جيت صنعاء وحاولت إن أدور الشغل معي خبرة يعني كنت اشتغلت مع خطوط الطيران اتكلم يعني خمسة لغات اللغة الصومالية والانجليزي والعربي والفرنسي وشوي اثيوبي بزيت الملفات حقي كلهم جهزتهم ورحت عند الشركات هذا طرحت السي فيات حقي وقالوا لي يعني بكره ما بعد بكره بكره ما بعد بكره بعدين قالوا لي يعني من اين انت يا اخي يا عم دور العمل انا من عندما نتوظف في شركه يا اخي يا عم دور العمل تسلم مساعد الله كيف الله يقويك تسلم مساعد الله كيف يعني مرة عم تشوف يعني حصلت العمل واشتغلت وينصبوا عليك يعني والا رحت عند الشرطه وقالت يعني هذا الشخص نسب لي ما ادى لي زلط حقي وهذا قال لي اخر مره اذا يعني زيت كلامك يعني برفع ايدك عليك يعني بس حاولت مره ثانيه علشان ما استسلمت وفي معهد ثاني واللغات الانجليزيه هنا رحت عنده يعني واحد صاحبي بدات معه الشغل كمساعد وادى لي 10,000 ريال يمني كمساعد وكمان أدرس يعني في البيوت يعني أنا سنة هكذا 10,000 هذا يعني مسلم للإيجار البيت 7,000 وحق الأكل هذا أروح عند عمتي تعيش أنا وأكل معها الحمد لله
يعني بحق مركب واحد مرة أقول يعني ليش أصبحت من الأسود ولا جنسي من الصومال؟ يعني لما شفت يعني لما قتلوا أبويا وأخي الكبير وهربت من بيتي وأهلي لأجل هذا، يعني عادوا كما ما شفت أمي يعني أكثر من 12 سنة الحين أتصل لها بالتليفون يعني أسأل الله لو ضاع في الصومال، بتقول لي يعني والله المشاكل نفس المشاكل، بس يعني تقول لي لا تجي. وفا كجرو بلك يمن وإن بدنو كمده علي بلك صوماليا كدواني ويا وحي سببتي إن قحو تجي لبعط بدن وحق أمنيقي وحق كحد قدبك كرامدودي شرفتودي إني لقل مان مركي تجين دلك يمن 25 مليون يمني in this country more than 50-60% is today in need of humanitarian assistance, 14.7 million. If you look at the figures, 13 million Yemeni, that's half of the population, does not have access to clean water. 10 million is malnourished. 8 million Yemeni do not have access to medical care as they should have. So you see the scope of the humanitarian crisis in Yemen is considerable. دائما الجهات المختصة تدعو المجتمع الدولي لدعم اليمن في خصوصا يعني دعم اللاجئين، لأنه كلما يعني توافد العديد من اللاجئين بيكون هناك عبء اقتصادي وعبء أمني ويعني عبء أيضا اجتماعي. The funding situation for Yemen has been definitely very much affected. With other emergencies in the world. Earlier it was Iraq situation and now the Syria situation, and the donors' attention has diverted it into those situations. And see, because of that, the budget which we are getting for refugees for Yemen is every year declining and getting cut, unfortunately. ميزانية الأمم المتحدة للعام 2013 تبلغ أكثر من 50 مليون دولار. الميزانية تعد كبيرة، لكن في الجانب الحكومي اليمني هناك فساد. أي مبالغ تصرف لا يتم الاستفادة منها بشكل حقيقي. أيضا ضعف البنى التحتية اليمنية يجعل من مبلغ كهذا ضعيف. يعني صراحة اليمن واقعة في الوسط ما بين دول أفريقيا واللي هي الدول الفقيرة جدا، وما بين دول المقصد وهي دول الخليج الذي أصبحت اليمن فيها خط عبور إلى هذا المكان، وبالتالي لن تكون بعيدة على مسألة الإتجار بالبشر. Here in Taiz, Red Crescent staff are having problems communicating with refugees on the road to Saudi Arabia. There have been instances of Somalis being robbed or abducted by smugglers, or worse, by human traffickers. They can trust no one. ليش رفضين هم يطلعوا معه؟ خايفين انكم مهربين؟ الظاهرهم قد متخوفين، لانه مره قد قال الولد هذا اللي حاولنا نتكلم معاه قد مسكوه وضربوه، الان خايف مننا كلنا. قال لا يمكن اامن بكم، لا يمكن امنكم نهائيا.
تعرفت على الليلة ركبنا دنيب بعدين زي وقت نزلنا بحر في سيارة واحد مسكن يودنا شوية 10 كم يوم 8 أيام اليوم يعني ساعة واحدة من الصلاة شوية نمرتح مسجد يمكن ساعة 5 ساعة 6 نقوم نمشي بعدين صباح أزال نخش مسجد نصلي شوية واحد ساعة 2 ساعة نقعد نمشي من رجلنا كل رجلنا دائم كله كم مرة تأكل اليوم؟ يمكن 2 مرة ما ندفع يعطينا بلاش هذا حق المطعم مع جماعة الحالة ما يمشى واحد نقطة هنا فيه هذا هنا قريب هو شلنا 400 ريال دحم يفتش كذا 400 ريال شر دحم ما يمسخ ولا لا وعالم ما هلا قريب ما نمشي مع مهرب كيف المهرب ما في فلوس The Yemeni people smugglers bring their hostages to places like this, Harad, near the border with Saudi Arabia. If they or their families don't have the ransom money, they can find themselves locked up for months, beaten, and then dumped. أنا أشتغل من 7 سنوات التهريب على فارقة. نجيبه عن طريقة البحر. أنا متفق مع المهربين حق القارب. إحنا نستقبلهم من البحر ونقول لهم إحنا بنأخذكم من البحر هذا ونجيب لكم أكل وماية وبنوصلكم لين الزفت وبعدين أنتوا روحوا رجل. لين هم يركبون فوق السيارة ونشر عليهم السلاح. نجيبهم في البرة في الصحراء لين يوصلهم الحرب ومن الحرب نحطهم في الحوش ويتم هناك احتجازهم وتعذيبهم نرميهم في حفرة نضربهم إلى يدفعون فلوس وأول ما نجيبهم نحطهم داخل الحوش هذا ولما اللي يرسل فلوس نشيلهم ركبوا سيارة واللي ما يرسل نزلوا هنا حفرة ونجلس نرجمه بحجار لين يرسل بفلوس هنا قديش بقعدوا؟ يجلسوا هنا 3 أيام 4 أيام لين يرسل يدق على أهله يجيب فلوس هم من وين عادة بيجيبوا الفلوس؟ من السعودية من السعودية من السعودية قد عادة تطلبوا منهم؟ يعني إلى 3000 ريال سعودي إذا ما دفع؟ إذا ما دفع نجلسوا هنا لين يدفعوا له وإذا ما دفع؟ إذا ما دفع نخليه يشتغل بيشتغل مقابل يشتغل مقابل قديش لازم يشتغل مقابل؟ أقل حاجة يعني 7 شهور أو 8 هون هذول الناس أيوه يذوبوها ويصبوها عليهم والأحجار هذه يخليهم يشيلونها من مكان إلى مكان من مكان إلى مكان وهذه غرفة خاصة بالنساء مكان هذا خاص بالنساء يعني يكون الحريم على جنب معزول على جنب والرجال يكون معزول على جنب ناخذ نركبهم سياره لين اول نقطه يمنيه وبعدين ننزل رجل نمشي بالرجل من وراء النقط لين ناصل نجي الخطوط اليمنيه السعوديه ونجلس نراقب لين نشوف ما في عساكر احنا نمشي لين دخلهم اي منطقه سعوديه ونكبهم نمشي تذكي والله كلا يعيدون انت من لقى تاتي مركي كودي وحان مركي نوصل بحي افر نين عمل مركي ضمب صدح نين مئة هاين افر مئة هاين دربيدي وحي نغو بلابين دقال بين نغو بلابين وحي دهين العق ترصد او ودن كي نقو ترصد امتد كي نقو ترصد ميل كستك ترصد lacag ma haysanaa nirmaana dirsan karno oo wax noo soo dhiibaya ma ogin way in jir karaaceen hadayna jir karaaceen saraax anigu waan iska xunuusanaaba oo qof iska dabcaanaan ba ahaaba lacag wax yar yar aan wadanay naga qaateen meeshii waxay nagu hayeen 3 maalmood 4 maalmood ay nagu hayeen waxay dhahayeen khasab lacag ku keena dadkiina u dira taleefoono way naga waayeen markay naga waayeen wanda wayna dileen saytoonaan bay yeeleen In the coastal city of Al Hudaydah, police and tribal elders are working together to deal with these problems. إحنا في النسبة لحافظتنا ضبطنا حالات كثيرة ولقينا القبض على المهربين. ففي مديرية حيس لقينا القبض على المهربين هناك كانوا يستخدموا أحواش
لتعذيب البشر. ضبطنا عدة حالات في مديرية الزهرة. قبل 2011 كان لا يوجد عندنا لا أحواش ولا شيء، لا صح في ظاهرة لأنهم يمشوا في الخطوط وذاو ويجزعوا المطاعم يدولهم غداء بلاش بذا مساعدة فقراء عابر سبيل. أما التجارة بدأت من 2011 فما فوق، الواحد يكون ساكن حوش طبعا بيت يشل العائلة حقه يوديهم عند أهلهم، بحيث أنهم هم الفترة اللي يجلسوا فيها محدودة من أسبوع إلى 10 أيام يعني بدأت التجارة. فبدأنا نحاربهم بطريقتنا، انتقلنا إلى بل أبلغنا إدارة الأمن. وكان عندنا حوالي 6 أو 7 أوكار، لكن نحن وبتعاون الإخوة المشايخ في المنطقة والشخصية الاجتماعية واستطعنا نهاجم عدد من الأوكار، واتضح لنا في هذه الأوكار فعلا مآسي. كان هناك يصل في بعض الأوكار إلى 120-150 كلهم تعرضوا للتعذيب. هذه القرية كانت من ضمن القرى اللي كانت توجد بها بعض الأحواش وبعض المهربين. والله كانت الحالة الصحية بعضهم رديئة شوية وبعضهم تمام بصحة جيدة. هذه الظاهرة تم القضاء عليها تقريبا قبل 6 إلى 7 أشهر، وتم إحالتهم إلى الإجراءات القانونية والجهات القانونية التي تتخذ ضدهم الإجراءات اللازمة، لكن قيل أنه انتقلت إلى مديريات أخرى. أكثر الناس اللي امتسكوا من البسطاء، من الناس اللي هم يعني عاد بادئ يهرب مش عارف كيفية كيف يتعامل مع كيف يهرب، كيف علاقتها بالأشخاص اللي تطلع، دورهم كبير وذراعهم طويل. يعني المقصود بكل ذراعهم طويل أنه يعني لهم علاقاتهم الشخصية مع ناس متنفذين أو مشايخ أو كذا أو كذا، يسهل لهم بعض الأمور التي تساعدهم على إنجاح عملهم أو مهمتهم الذي يقومون بها. Hazardous sea journeys, serious hardship, and a vicious cycle of people smugglers and human traffickers. Many refugees, like Halima Abu Bakr, feel they'd be better back in Somalia and decide to go home. Some in the Al Bustan and Kharaz refugee camps also want to return to Somalia. Parts of the country are starting to show signs of stability. This has encouraged the Yemeni government and the UN to look into a repatriation program for those wanting to return. But this has yet to be implemented. يعني لو انا كلمتهم اصحاب المفوضيه، لو عندكم لو ما عندكم برنامج صحي، لو سمحتكم عودوا لي الى اهلي والاغرباء او بلادي. قالوا لي ما عندنا ريبارتريشن الان، لان ما يقدر احد او بشر ان يعيش لحاله. ممكن اني عطشان اشتري الماء من قبلي، ولما سالته يعني تعال يعني يسماني بعض الناس تعال، لان انا عطشان او اجاح او اشتري الحمام في وسط الليل، من يكون معي؟ Thank you.
شيء عودة طوعية جماعية، عودة طوعية جماعية بمناطق محددة وبمساعدة الأمم المتحدة والهيئات الدولية بهذا الخصوص. We know that not the whole Somalia is still safe. We know that there are certain areas where we can make returns. And I think that this is where, how to meet their demands. Refugees, when I meet them, refugee leaders and these things, they are definitely a concern that they want to go back. They want higher education for their children. But as a policy, UNHCR cannot support a return unless it is a voluntary repatriation. أنا أكلمهم للحكومة أنا حكومة الصومال لأن كما تشوفون الآن يعني أن الأمة الصومال ماتوا وسلعوا في ما بين الجبال والحدود وماتوا في البحر والحدود لذلك خوفوا ربكم يا إخواني خوفوا ربكم وشددوا حكومة حقنا بالعدالة والحكم العدالة وأنا أخذت من كلامي Somalia to so to so iskutir sadae hadbaki natagdarane istagera waligine waha alla ohaye indahega ay ugatimid ehilkiyo أقرب ديان أرقض بحناي